ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں کے لاڙڪاڻو ما خبر ڏيندا لاڙڪاڻي ۾ مرس دلدار جوتي ھٿان مبينا مارجي ويل عورت جي وارثن مقتولن جو لاش ايس ايس پي آفيس اڳيان رکي احتجاجي ڌرڻو هيو وئي گذرل ڏينهن عاقل ٿاڻي جي حد ۾ مرس ھٿان ماريل مسمات بشيرا خاتون جي قتل کي ساورن پاران اتفاقي رنگ ڏنو ويو هو جنهن جي وارثن واقعي کي اتفاق نه پر قتل جو شڪ ظاهر ڪيو هو وارثن جو چوڻ آهي ته بشيرا کي سندس مرس قتل ڪيو وئي ڪيس داخل ڪري انصاف ڪيو وڃي جڏهن تو ساورن جو چوڻ آهي تو بشيرا جو مڑس پسٽل صاف ڪري رهيو هو تو اوچتو گولي ڇٽڻ سبب بشيرا کي لڳي هن کي ڏياڻي واڻي قتل نه ڪيو ويو آهي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com